أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما حرم عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم صدق الله المولانا العظيم قال النبي صلى الله عليه وسلم إن الله طيب لا يقبل إلا طيبا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم سيدنا مولانا محمد وعلى سيدنا مولانا जरा चेहरे से पर देखो उठाओ या रसूल अल्लाह मुझे दीदर चुको अपना दिखाओ या रसूल अल्लाह अल्लाहुम्मा सल्ले এ বিশ্ব ভুবনে যাহা কিছু আছে সকলে চিনিল তার স্রষ্টাকে শুধুই মানুষ হইল বেহুশ চিনিল না তাহাদের প্রভুকে